وجا وقت نحكي وهجرة. نحكي وهجرة. Cette rubrique est organisée par Terre d'Asile Tunisie avec l'appui de l'Union Européenne et le Conseil d'Europe. في نحكي وهجرة اليوم باش نحكيو على حقوق اللاجئين. سعيد جدا باستقبال سناء مرجان مكلفة بالحماية في المفوضية السامية للأمم المتحدة لحقوق اللاجئين. عسلامة سناء. مرحبا بك. سافا؟ الحمد لله. ضيف القار للحصة حمدي بن ناصر، أهلا وسهلا. صباح النور. سافا؟ سوا الحمد لله. الحمد لله. به اليوم باش نحكيو على حقوق اللاجئين على خاطر غدوة هو اليوم العالمي لحقوق اللاجئين، يوم 20 جوان. نمشيو نسمعوا أول سؤال على خاطر كل سؤال باش يهزنا المعلومة معينة. Est-ce que je peux demander l'asile en Tunisie? Comment le faire? احنا حكينا عليه الموضوع قبل. اليوم كيفاش اللاجئ ينجم يطلب اللجوء في تونس؟ Ouais, c'est très simple. Mais je voudrais très rapidement rappeler ce qu'est un réfugié. Donc le réfugié, rappelons-le, c'est quelqu'un qui a fui son pays à cause d'une crainte d'être persécuté. Il y a des éléments qui fondent cette crainte, mais ce qu'il faut retenir, c'est que c'est quelqu'un qui a été obligé de quitter son pays et qui ne peut pas y revenir à cause de cette crainte. Okay? Ouais. Donc, si vous êtes dans cette situation, ce qu'il faut faire à Tunis, c'est contacter le Conseil tunisien pour les réfugiés, qui est le partenaire opérationnel de l'UNHCR. Vous prenez un rendez-vous, vous remplissez un formulaire qui est disponible dans toutes les langues. C'est les informations basiques, plus quelques informations sur les raisons de votre départ, les raisons pour lesquelles vous ne pouvez pas rentrer dans votre pays. Le CTR vous donne un rendez-vous avec l'UNHCR, donc le Haut Commissariat des Nations Unies pour les réfugiés, où se fait l'enregistrement de votre demande d'asile. À partir du moment où vous êtes enregistré, on vous délivre une carte de demandeur d'asile et on vous appelle par la suite pour faire l'examen du dossier, la détermination du statut de réfugié, etc. Mais la première étape, c'est d'aller vers le CTR. نتعدوا للترجمة. اول حاجه باش نبداو بشنو معناها لاجئ في تونس. دونك لاجئ هو اي شخص، صلحني كان غلط، اي شخص هرب من بلاده خايف انه يصير له تتبعات في بلاده. دونك عبد هرب من بلاده ما ينجمش يرجع لبلاده. بالنسبه للعباد اللي تحب تطلب هالستاتيو نتاع لاجئ في تونس، دونك شنو لازمكم تعملوا؟ اول حاجه تتصلوا المجلس التونسي للاجئين. المجلس التونسي للاجئين، تاخذوا رونديفو. فما فورمولير دونك استماره لازمكم تعمروها، فيها معلومات اساسيه على علاش مشيتوا من بلادكم اتترا، مع معلومات اخرى على الوضعيه نتاعكم. المجلس التونسي للاجئين باش ياخذ لكم رونديفو مع المفوضيه الساميه لشؤون اللاجئين، اللي هي باش تقيد لكم الدوسي نتاعكم نتاع طلب اللجوء، وعلى الاساس هذاك تعطيكم بطاقه لاجئ، ومن بعد من غادي تبدا بطاقه طلب اللجوء. بطاقه طلب اللجوء بالضبط. هنا اليوم ما عرفش اذا كان عندنا لي شيفر ولا ما، قداش عندنا اليوم من طالب لجوء في تونس؟ هو بين لاجئ وطالب لجوء عندنا توا 8350 جنسيات متنوعة. دونك عندنا أكثر من 40 جنسية ممثلة في تونس. عندنا لاجئين يقعدوا الماجوريتي سوريين ويمنيين، ولكن أيضا عندنا d'autres nationalités كما ساحل العاج، كما غينيا، إريتريا، السودان، يعني كل بلدان المنطقة المجاورة. Donc entre réfugiés et demandeurs d'asile, on a à peu près 8350 personnes de plusieurs nationalités, 40 nationalités différentes, entre Syriens, Yémen, Côte d'Ivoire. Il y a plusieurs pays qui demandent l'asile en Tunisie. واضح. نتعداو للسؤال الثاني. أنا طالب اللجوء، ما هي حقوق في تونس؟ به اليوم يقول لك انا كطالب لجوء، ما زلت مانيش لاجئ، انا طالب لجوء، شنو هي الحقوق اللي عندي في تونس؟ عربي فرنسي؟ ان فرنسي ديما على خاطر من بعد نور الأولوية للمهاجرين. Donc à partir du moment où vous avez votre carte de demandeur d'asile, vous êtes sous la protection internationale de l'UNHCR, mais aussi de l'État tunisien. Ce que ça veut dire, c'est que vous avez le droit de rester sur le territoire tunisien. Donc vous ne pouvez pas être détenu, vous ne pouvez pas être refoulé sur la base de votre statut. D'accord ? Et ça, c'est le principe de non-refoulement qui existe non seulement dans la Convention, mais aussi dans la Constitution tunisienne. Maintenant, vous avez également accès aux services de base de l'État. Donc, vous avez accès à l'éducation, vous avez accès à la santé. À partir du moment, entre autres, à partir du moment où vous êtes reconnu réfugié, vous avez accès à l'emploi formel sous certaines conditions. En fait, selon les mêmes conditions que pour un étranger qui se trouve en Tunisie en situation régulière. Et vous avez accès à la sécurité sociale, à la CNSS.
Maintenant, l'UNHCR, en parallèle avec ses partenaires, peut vous fournir une assistance. Alors, les partenaires, très très rapidement, mais c'est important, c'est le Conseil tunisien pour les réfugiés, pour tout ce qui est protection sociale, donc aide psychosociale, santé, éducation et assistance. On a l'Institut arabe des droits de l'homme qui fournit une assistance légale aux réfugiés et demandeurs d'asile. Tout le monde y est éligible. Donc, vous pouvez avoir un avocat pour vous accompagner dans vos démarches administratives ou en cas d'arrestation. Et on a notre partenaire TAMS qui peut vous aider dans le secteur de l'emploi. دونك شنو يصير معناها شنو الحقوق نتاع اللاجئ في تونس؟ طالب اللجوء ولا لاجئ نحب نعمل بالعربي بالعربي مش مشكل خاطر حكيت فيه ساعه سامحني به. دونك طالب اللجوء اش قلنا نحن اول ما تولي طالب لجوء دونك عندك كارت هذيك صالحه لمده 6 أشهر. عندك الحق في ان البقاء في تونس، يعني ما فماش ماهوش باش يتم ايقافك او ردك الى البلد المنشأ نتاعك. ثم عندك الحق الوصول الى الحقوق الاساسيه ومن بينها التعليم في خضم 6 أشهر هذوم. في خضم 6 أشهر هذوم. ثم اذا تحصلت على صفه اللاجئ، يعني بعد دراسه الملف نتاعك يولي عندك الحق في الوصول الى العمل، يعني العمل بصفه رسميه، وعندك الحق الوصول الى الضمان الاجتماعي بشروط نتاع العمل اللي هو البروفيل نتاعك ماهوش موجود في تونس كما اي بروفيل. هي نفس الشروط نتاع الاجنبي الموجود في تونس، ولكن بالنسبه لبعض الجنسيات مع الدوله التونسيه لا كلوز دو بريوريتي، يعني الاولويه في العمل تم التخلي عليها بالنسبه لبعض الجنسيات كما الجنسيات السوريه واليمنيه. واضح. يعني مش لازم يعني اون ساتيسفي سيت كلوز. واضح. ثم قلنا اللي المفوضيه مع الشركاء نتاعها تنجم تقدم بعض الخدمات، يعني هما خدمات نتاع حمايه اجتماعيه، منهم الخدمات النفسيه، الصحيه، التعليم الى غير ذلك عن طريق المجلس التونسي للاجئين. تقدم الاعانه القانونيه عن طريق المعهد العربي لحقوق الانسان، وتوفر فرص تعويل على الذات عن طريق شريكنا تامس. وي جوست اون بتيت ريمارك، لاني راه سي با سيستماتيك، دونك الليد اللي تتوفر الا الاعانات الضمن اللي تعطاو الا الخدمات اللي تعطاو راهو سولون ليتود دو دوسي، معناها حسب دراسه الملف نتاع الدوموندور دازيل ولا اللاجئ. بون لاجئ سي بون، مي الدوموندور دازيل اللي هو طالب اللجوء معناها يتم دراسه ملفه قبل ما ياخذ الاعانه هذيك خاطر فهم بريوريتي. Ces services ne sont pas systématiques. Il y a une étude de dossier qui se fait. Sur cette base, les besoins sont identifiés et le demandeur d'asile est orienté vers une des structures qui donne l'assistance. التحليل هذا وصلنا للسؤال الثالث. S'il vous plaît, on m'a refusé ma demande d'asile. Qu'est-ce que je peux faire? Je peux refaire une autre demande? باهي هنا السؤال الكلاسيكي. اليوم طالب لجوء تعداو 6 أشهر هذوما، الطلب نتاعو قوبل بالرفض. اسكو اليوم لازم يروح سيستماتيكمون والا ينجم يعاود يقدم طلب اخر بالكش في الطلب الاولاني ناقص امور اداريه؟ En cas de rejet de la demande d'asile, vous allez être notifié par le HCR. Donc, on vous appelle, on vous donne la notification en personne, on vous explique sommairement les causes du rejet et on vous donne un formulaire d'appel. Vous avez 30 jours pour pouvoir faire appel de la décision. Dans tel cas, votre dossier sera examiné par de nouvelles personnes ou une nouvelle commission. S'il s'avère qu'il y a de nouveaux éléments, comme vous avez dit, alors oui, il se peut que la décision soit renversée et que vous ayez le statut de réfugié. Au bout de l'appel, par contre, si c'est encore un rejet, la décision devient définitive. إذا كان صار المرة الثانية عاود طلب، يعني في مرتين صار الرفض، صحيح لازم نوعا ما يترحل البلاد وهكا. اذا طلب اعاده نظر في القرار نتاع الرفض وترفض مره اخرى مش يترحل، لكن ما يوليش ما عندوش صفه اللاجئ ويرجع مهاجر عادي في تونس، لازم يعمل بطاقه اقامه ولازم يعمل البروسيدور كلها نتاع اي مهاجر موجود في التراب التونسي. جست باش نعاود نفسر هذا الكل بالعربيه، في حاله انه ترفض الدوسي نتاعو نتاع طلب اللجوء ديجا باش يترفض، هو فما نوتيفيكاسيون تصير ديريكتومون للعبد هذاك ويفسروا له علاش ما ترفضش. عنده الحق كما نقولوا يعقب في مده تاع 30 يوم، في وسطها كان فما معلومات تغيرت والا معلومات ينجم يضيفها تبقى، كان عاود ترفض مره اخرى الدوسي نتاعو، وقتها ما عادش نجم يرجع بتوالي، وقتها يولي عنده كما كان يحكي حمدي من بكري. واضح. انا باش نحاول نعرف، عندي سؤال واحد اخر. اسكو اليوم للناس اللي تسمع فينا يعرفوا شكون من المهاجرين ولا المهاجرين اللي تسمع فينا، شنو هي لي ريكومونداسيون اللي نجموا نقدموها لهم باش ينجموا بعد ياخذوا بطاقه اللجوء؟
Il n'y a pas de recommandation. Vous savez ce qu'on dit? On dit le réfugié, c'est un statut déclaratoire. On ne satisfait pas des conditions pour devenir. On fait pas des choses. On nous demande pas d'agir pour devenir réfugié. C'est une situation administrative. C'est une situation de fait. Si vous êtes une personne qui a fui son pays à cause d'une persécution qui est reliée à votre race, à votre nationalité, vos opinions politiques, appartenance à un groupe social, ou si vous avez fui un état de violence généralisée ou un conflit armé, vous avez le droit de demander l'asile. Et ça, c'est un droit fondamental. Mais c'est un statut déclaratoire. La personne est réfugiée à partir du moment où elle a subi cette persécution. Nous, ce qu'on fait, c'est déclarer, c'est examiner le dossier et confirmer que la personne est effectivement réfugiée. Donc, on ne devient pas réfugié après avoir quitté son pays. Donc, est-ce que Mohamed est-ce que فما توصيات باش الاشخاص تعمر الدوسي نتاعها نتاع طلب اللجوء؟ الستاتيو نتاع طالب لاجئ ماهوش كيما الدوسي نتاع الميغراسيون معناها باش تصب فيه، لا هو وضعيه بطبيعتها تجي، يعني كانك انت تلقى روحك فيها دونك ما يلزمكش معناها فما توصيات باش نجم تاخذها. مبدئيا اذا انت هربت من بلادك سواء على انت افكارك السياسيه ولا على الجنسيه نتاعك ولا على ولا المعتقدات الدينيه والا على الوضعيه نتاع البلاد نتاعك، هذايا حق. طلب اللجوء هو حق من حقوق الانسان وحق اساسي من حقوق الانسان. دونك شنو تعمل المفوضيه؟ مبدئيا هي فقط معناها تبحث في الدوسي باش تديكلاري اللي انت عندك ستاتيو تاع لاجئ ولا طالب لجوء فقط. واضح. شكون فيكم عنده نقطه؟ جوست رومارك صغيره محمد. لهنا راهو معناها طالب اللجوء في تونس كي يجي واحد باش يطلب اللجوء راهو يطلبوا المفوضيه على خاطر في تونس ما عندناش قانون ينظم اللاجئ الى اخره. معناها المفوضيه قائمه توا مقام باش ما نقولش مقام الدوله، ما هي مساعده للدوله في الحكايه هذه اللي اخذت الدوسيات اون شارج، قاعده تنظر وتعطي في ستاتيو دو ريفوجي، معناها تعطي في صفه اللاجئ وقاعده تنظر في الدوسيات الى اخره. مبدئيا حتى لين يولى عندنا قانون باش ننظموا البروسيس هذه وتولي الدوله هي اللي تقوم بها كما في فرنسا الى اخره. En Tunisie, il n'y a pas de loi qui régit le statut de réfugié. Et d'ailleurs, c'est pour cela que le Haut Commissariat des réfugiés, c'est la structure qui est en train de gérer toute la partie demande d'asile en Tunisie. Et c'est elle qui attribue ou pas le statut de demandeur d'asile. Je voulais pour conclure rappeler que c'est effectivement les célébrations de la Journée mondiale du réfugié qui se fait le 20 juin de tous les ans. Mais en même temps, cette année, en termes de célébration, nous organisons une semaine avec les partenaires à la Cité de la Culture, une semaine de célébration. Il y aura une exposition photo. Il y aura également des stands tenus par les réfugiés, donc c'est une belle occasion d'aller les rencontrer et d'exprimer votre solidarité. Et il y aura quelques projections de films. شكرا لك. في اطار اليوم العالمي للهجره، دونك المفوضيه مع عديد الشركاء فينظموا اسبوع احتفالي في مدينه الثقافه في تونس. بالحق انكم تسمعوا فينا وانتم انتريسي من وقتاش لوقتاش؟ من دو 21 au 26 من 21 ل 26 جوان. كانت تمشيو فرصه مهمه جدا انكم تقابلوا المهاجرين وتعبروا على التضامن والمسانده نتاعكم، وانكم بالحق تتعرفوا عليهم خاطر راهم عباد ياسر باهيين نجموا نتعلموا منهم. حمدي نخلي الكلمه الاخيره. الكلمه الاخرى اللي هو في صوره ما عباد عندها حاجه بالانفورماسيون على تو سكي ريفوجي دوموندور دازيل اكسيتيرا، ينجموا يجوا لتيغ دازيل تونيزي والا ينجموا يتصلوا بنا على رقم الهاتف نعطيهم اكثر انفورماسيون ونوجههم فيغ لي ستركتور كومبيتونت. Dans le cas où il y a des personnes qui sont en train de nous écouter et qui veulent encore se renseigner sur la procédure, la demande, vous pouvez contacter également Tunisie Terre d'Asile qui peut, à travers ses différents numéros de téléphone disponibles sur sa page Facebook, qui peuvent vous orienter envers les partenaires. واضح. شكرا لك نور، شكرا لك سناء، شكرا لك حمدي. هذه كانت نحكي وهجرة. نحكي وهجرة. Cette rubrique est organisée par Terre d'Asile Tunisie avec l'appui de l'Union Européenne et le Conseil d'Europe. احنا هكا نكون وصلنا لنهايه حلقتنا اليوم. انا في وسط الحلقه جاني خبر محلاه اللي اختي ورجل اختي مازال كي جاهم صغرونه جديده لينا. مبروك سليماني ان شاء الله تتربى في عزكم. هكا تحب تقولوا كلمه؟ مبروك عليك. مبروك يا سيدي. خالي سوا. يعطيكم الف صحه. هكا نكون وصلنا لنهايه حلقتنا لليوم. خليكم معنا في صحوتني في اخبار نص نهار. في الامان.